ee kitaabkan hadduu meesha aad ka soo baxay laakiin haddana taaka taaka adag kama marato ee labada kitaab ee kan iyo ka kaleeyta galabti ahaa laba bilood oo way kala duwayna wada socdaan in badanna way kala lixsan yihiin kitaabkan macaanidu ku jirtay sabcada oo dhanbu gudaha soo galiyay ee sabcada laftigeed waxaynu kaga soo dari karnaa bisab tacalluqaadka sifaadka oo dhanbaynu doonaynaa inaan wada baranno insha Allah sifo waluba tacalluqaadka qaar baa todoba gaadhaya sida qudrada oo kaleeto ee laakiin meel meel adagoo taaka abuuleeyahay ee muhiimkuna markan hadda fiiriyay kitaabkaasu geed kor u waadaa oo weyn laakiin kanu wixii oo dhanbu xaab qaadayaa wuxuuna soo u baahan yahay dadaal adag macnaha sifaadkaynu bilaabayno in la barto sifo walbo daliilkeeda naqliga ah iyo daliilkeeda caqliga ah adoon kitaabka eegay inuu dusha taagan saasaad maxaad kaga bixi muqallidnimadii baad ka bixi inaad muqallid noqoto baad ka bixi sifo walbaba banaanka taagan daliilkeeda naqliga daliilkeeda marka caqliga saar markaas maxaad gaadhigaardi heerka markay noqoto haddaad doonto sida aqoonyahaminta u dhigan si ka bedelan adu u cabiro laakiin daliil naqli caqli ah lagu qanco un saar saad dooni soomaaliba ku wadwado maxaad kaga bixi muqallidnimadu aad kaga bixi ay dhahan culimada qaarkeed mu'min bumooho haduu taqliidun caqiidi isku dhisnaato oo wuxuu gaadhayaa cilmul yaqiin darajada la yihahdo buu gudbayaa bismillah raxmaan raxiim alqismu thani qaybta labaad waa sifaatu salbiya waa sifaatka salbiga la yidhaahdo naqsi diidayaasha midna waa ijaabi oo rabbi bay wuxuu waajibin macno midina waa salbi oo waxay sheegtay ay tahay iyadu ay cabirayso jidkiibay rabbi u diidan tahay kuwana marka waxaa weeye rab waa macnaha salabay ka timid maad garan waa waxa ay sheegayso jidkeed bay rabbi u diiday ta ugu horeysa waxaa weeye al awaliya meeshay kutubta hore cabiri jireen alqidam ilaa sifadii nafsiyada ahayd waa tii dhibka badnaydo waan ka soo baxnay waa tii ku xigtay al awaliyu ka cabiro dhibna maleh wacabarau ka cabiray canha xaggeeda bilqidami wa cubira waa laga cabiray canha xaggeeda awaliyanimadan bilqidami baa laga cabiray xagga macnaha iskumide lafdiga unbaa u kala duwan wahiya iyaduna waa sifatun sifo tudlaqu lagu idlaaqo calallaahi allah lagu dhahaa tacaala allah lagu dhahaa sifadan wa yuraadu waxaana loola jeedaa bihaa iyada caadamu iftitaaxi lwujuud joogidda rabbi bilaabashadeeda la-aanteed baa loola jeedaa rabbi joogidiisu soo bilaabasho ma leh saasaa loola jeedaa caadamu iftitaaxi lwujuud joogidda furfurashada ama bilaabideeda la-aanteed daatan min daatin daat ahaan uusan usoo bilaaban wa sifaatin daatadiisa iyo sifaatka sifaatu daatka ahaa midina soo bilaabasho ma leh fa huwa alawalu waa kii hore bilaa bidaaya soo bilaabasho la-aan walaakhiru waa ka dambe weligii jiri doona bilaa nihaaya yoo la-aan uu ku dhammaada la-aan waalqadiim eregan kelmaddan qadiimku waa sifatu daat sifatu daat weeye walam yarid mase soo aroorin eregan qadiimyaduhu fi lqur'aani qur-aanku ma soo aroorin walaa fi aatharin saxiix aathar saxiixana kuma soo aroorin kelmadda sheekhu uu sidaa yidhi aad baa uma waafaqin oo lakin laku waa bani aadama xadiis horta soo aroorisana aad buu leehay oo wasul markii isagaa baxo masaajidka masala soo galayo wasul daanika alqadiim yidhahda laakiin kumaba sii cadda kaaso waxaa soo aroortay riwaayo ibnu maajah oo sanad xoog badan leh oo markaasi ku dartay asmaada sagaal iyo sagaashankaha waxay ku dartay witru iyo qadiim bay ku dartay kuwa kuma daran asmaadeena kale taanu nagu naqiinay tirmidi riwaayasay maynu ku daraynin riwaayo waxaa soo aroortay kuwaa intay qayb ka saartay qadiim iyo fard ku dartay almunfarid munfaridu ku dartay yaa la helay marka waana riwaayo adag weeyaan walaam yarid buu sheekhu yidhi waxaa suurtagala markuu sidan lahay waa nin aad baaritaan u sameeyey baaritaan aad u fog buu sameeyey riwaayooyinka yuuna markaa si u arkin darajo saxiixa inay gaadhay waxaabana leeyihiin qaarkood hadday xataa darajo saxiixa uu gaadho inuu xoog badnaado oo xadu tawaatur uu gaadho qaarkoodna waxay leeyihin bukhaari iyo muslim hadday isku waafaqaan waa la iska qaadan karaa mutawaatir buyuusan noqonine inaysan marka xasan u yihiin baan lagu daayay markaa maaso xadiidkaa soo arooray marka xadiid xasanana sifa rabbi laguma barisa sideedaba walaa fi aathaarin saxiix aathaar saxiixana kuma soo aroorin
تسمية الله لغو معابد تعالى بالقديم لغو معابد ولكن يسمى وحلق معابد الله بالأول قرآن كجفتا ولورود شرعي شرعي كقص أروريد بيالك أو قص أروري وفسرت وانا لغو فسري أول كا بمعنى القديم قديم معنيه با لغو فسري وحاو صاق ورشيخ ومركز هدا انقو إلهي بأنكم وصاصباني لكو آية كوالي هو الأول والآخر والظاهر والباطن آية داسي أي وحيكو تسن هيسا بالليدي با كلمة داسو وحيكو تسن وانو تفضيلها كل حجرا واتي اوه الرئي ويان ساسور نقن اوه الرئي مركا جوغ جريالك أمو كسو وده الرئي إساونا ويني كلمة قال لأول مهيو سيدة داسة اللي قدينو واتي اوه الرئي وانا كأوغو دنبين دونا جيرياشا أمو بسو وحد جيرا أمو بسو الرئي ويجي من ساونا وحد جيرا أمو اوغو دنبين دوناي ويتقجع ساونا وعلى ظاهر آية تبا سيداها بل هو كثير بلا يقول لك كثير وهو حبال لأول ما هي بلا يسكر لك قرآن كيان لأول ما هي بلا يسكر لك وحاوية مركة علماء واحدة هم نوع تفضيل كعلمة قرنك لأي آية وينو بضان تايو وقوة الهايو كره بذلام للعبيد إلهي ما أهو كو أضرمها آدو دول مياد دهي نايو كو مقالا نجوغا يكشف يجين إلهي دون نقو صنايا لكن آدو مروحيد المين وبلا بقى أولي آية دو ربي بقى بذلام إلهي ظلم فربضان بيسكان فيه إنو واحد ظلميو مرون يسكان فيه الله فقال الله فربدي ربون النبات جلي مركا وحالي إهن علمادو ما لغو فسير أيو نوع تنفضيل كيه كجرا هو الأول في أوري مباهي فيه هراء بالوران وفسير أدو حال لغو فسير مركا بمعنى القديم بلغو فسير والدليل العقلي دليل كعقله وعلى قدمه ربه الرين تيسا مركاسي والدليل هو يسوى حاويا أنه أن له لو لم يكن وبنتا غابن دشفت قمن ولا غربا دشفت قوت ولا غربا لو لم يكن حدا دون سي كلو عبر لكن معنها اسكين ام لو لم يكن حدو سنهان قديما كوري لكان وحو هان لا حادثا مديمت ولو كان حدو هان لها كذلك سايو كره مديمتنا لاحتاج وحو بهان لها الى محدث مد كان او بهان لها حلك هدا اسكين جبتو كوفرين تريل كن عقلي ها وات اجتهادات حلك كانتو تعيد تنبه فرحه بدن ادن كوبسي او غدبنبو وهكذا سايو كره أبو محدثه كان هيسونا يحتاج أبوها إلى محدث كان كله حتى ينتهي وكل انتهى كل ما انتهى هي وقارا ويان الأمر أمرك إلى تسلسله إذا صرني وهو بعض ويان معينك ما كتسلسلك كان كذلك تسلسلك أبوها لها كان كان هاسنا كان كله كاسنا مت كله كاسنا وريسون تسلسل واسلسل ذو أما إذا سورنا والله سلسلة دو واحد سورة أو إذا أبو يال بمله هو باطل أدون قبل ما هلو واحد سلسل كاسك سأب ما بله هلو والدليل كانوا دليل كان على بطلانه بطلان تسلسل تسلسل كاسلسلة دو قال بعض المديس كانوا دليل كان أنه لو لم تنتهي هذا يسمى أمان سلسلة المعلومات الرماه اللي سلسلة دوضو هديت أمان ويدو اسكو حبان طوضو اسا صدنان طوضو هديت أمان ويدو وكو اللي اللي يواق ويهدا كن يا أبوري كن وكو معلو أكوها إلى علة هديت كل أمان ويدو محضة وبرحلة تاسو لا تستريد عن عسكنين إلى شيء شيء عسكنين لكانت الجملة جملة اسكو حلان وطن وحي النقطن التي تيو هي يضبا نفس مجموع الموجودات جوغي لها والسكو سأروري نفتيروه أم مرتاسي الممكنة اسو تقالك وحي النقطن نفس مجموع الموجودات شيئان شجوغا وكل ودسكو سأروري نفتير وحي النقطن موجودات كانو ولا ممكنها المستند والعسكري هاي حدنا وسكو حد وذا موجودات كانوا وذا إيمان شهود ممكن وذا هاي محلقة وذا أنت من حد عاد يروسي قدبن أشياء قصة صورا مركع سكو حدا كان كنا أبوري كنا كنا أبوري كنا كنا أبوري حبي إلا محدة أو برحلة أو يلا كمل حبنان عن عسكرين إلى شيء عن عسكرين haddii loo ay yeelan weeydo haddii yeelan weeydo iskan weeydo halka horta ku halo
ربي إنه كم مثالينهم بني آدمك بني سكوف هنسينينا ربي صفات كسيو بني آدمك مركز الله يسمى سوقاته وعلى وطريق التفهيم ويا لكن من باق قولي عند السي إنجنير بوهو قامله إنجنير بوها كاس أقونتيسي يا باري كوكالا باري كان يا باري كوكالا باري كان يا باري كوكالا باري ولي جل هاس عطمك كوبا كوبا سيبري سوموه كوبا كوبا سيبري سوموه مركا قدام بيسا وحيكو انتهون حالة داسو انو ننك اوهري ننبا اوهري هاوشن فكر كان مهندس لماذا اها ننبا سوا ساري او اي قطب ماتي كل اوهري سو فكر كان حسابتا اي مكانيها داقاداها اي قريقا ايرك يسيجا بلا عيسيجو انت او قوك عايو انت متلا اوهي من بواج أورسي علم عن لقبرت المهندس النبى بصوصاري مهندس بقاسي لا تستند إلى شيء إلا محضة أو أسكنين وحبو كاسة مركب قبلة وها وإله مليهن هذا وتفهم ويان كاسة أرنها سوى ظهيرا كان بري كان بري كاسة أصلها استاه دليل وياه لكن الوحي نقول الجملة الجملة دي التي تيو هي يضوى نفس مدبوع الموجودات الممكنة جملة اسكو حيران إما ضيال صورت كل واحد كان كرا أبوري كان كرا أبوري وحي نخون إس أبوريال كاسو جوجتان كورو وواد جوجتان جائز أما ممكن إيه جوجتان واجب الوجود كم جرا ماشان لأن أحد أبوري واجب الوجود ما بعرف نغلبه المسلم والإسلامي هاي كل كوكاستو أو منها كمله إلى الآخر مدبم متكلم الإسلامي كان كرا أبوري كان كرا أبوري موجودا جوجتان نخون ممكنا أو صورت جلا كل قد وحي ولا نقول هيا جوجتان كودنو إلى هنمدي ويكور ربحها ينبأ جوجتان كود جوجتان صورت جلا وواجب الوجود بهين بون نقول فاعل كنا سنايوه حون نقول المستقل إيه مرحبا أنا سأل أبوري ليس نفسها كان إذا نفتي هين ولا جزءا جزءنا عن هين ومنها إذا كمذا وحون نقول كوكو قدام بيس أرنتو أي كون تهو توحو نقول مد إذا كم مرحبا أنا ولا سنايوه إسأل أن لأورينين ومستقعه ليس نقيض سلسلة دم اسكو حرمنا عن كامل حين وكو جيرين جس كامل دانا ما وكامل حبنايا ومسكو إليه والامتناع علة الشيء شيء إن لغو إليا ممنوعها على الممكن وصور تقال إمان شيسيه لنفسه نفتي سأو إلاويه وإستقع إسكاني شيء يانو إستقع إسكاني وذاته ذاته سأو إلاويه شيء كليته او مركاسي جريد ديسو ممكن تاي ان لدهو اسغا اسكاني شيغانو اسغا اسسميي اسغا اسايسيي يا صورت غلا و هو يقلسن تاي انو فكره او باهان تاي و هذا مستحيل انسى هو ممنوع فلازم قطا مركاي سام قطي و حال لازم ان يكون انو يحي موجود الممكنات ارين جوغتا كو صورت غل كيهي وا و خي ربي كسو هادو دان او صورت غل كيهي مغايرا كوكا غار انو يهي لسلسله الجائزات سلسله بدك اسكو خدم اي دهر اي اماديالكو اماديالكو اماتيكو ودا جائز كيهي ودا جائز كيهي او مما كي احوكا يوجب واجبين قدام حقوق الدينيس و هو نوقن ممكنات تمك اي سيي كاسو سلسله دندر مركاسي كغار اه اي يد اماتيكو ودا جائز كيهي وحيون نقول مد واجبين هي كجارب مداس هي كاني داس وحيون نقول قديم إنه يهي هذا سكر الله دقو هذا هو مركز عبتين دل يعني يمكن من بعد ذلك كنا كنا ذلك كنا كنا وحيسيس عتو هذا بيتي ما كذب هذا يا أبو ري أو يا دريسا إذا ما دلين سكوي مد وحوكوي مد سل أحد مستقل أها أو سلسلة دن آدمها كجيرين او ايمان شيسو ومان شان الهين قديم اه يا ادم ابو ري ساس كو فريسن كو ادميس فلما غورتي وجب واجب ذلك اس دل و خوتسي على انه الله قديم كو ريون يهو بلا بدايه بلا شلعانه والدليل النقلي دليل النقل وعلى اوليته الله رينديس ودليلها وقوله تعالى هو استغم با الاول كي هراها وقوله لم يرد ما دارين ولم يولد لما نادرين احد جوغا ما حدان جوغيت الله او غلاناي وان عسيتي هره كوسامرناي ما حنا مو نادرين لما نادرين marka lama nadalin taasu waxay faa'iideen hadii laga farcamo oo yaan la dalin ba asaga eh laakiin laga farcamo
أحد لغا فرع عمي وحو مركاسي شبهاؤون فرع كفرع عمي اسكو بديهن أو اسكو سفيهن أو واحا كو قمسا با كو قمان اي إيمان شهد أه با اسنا كو قمي واحا إيمان شهد إيه أحد قلي كو قمي با اسنا كو قمي ومركاسي من عمد الوان نقول حادث مقصوبه مركا لمانا دالين لو أحمد دالين لمانا دالين البقاو تلك المواباقي هنشو وهو باقي هنشو هو حاوي عدم أخرية الوجود جوغد الله وقدم بين لانتيت على جوغديسو وقت وقدم بيا مره أخرية الوجود جوغد الله وقدم بين تيسا لانتيت بو نقن لانتيت بو نقن أو عدم اختتام الوجود جوغد حتمي ديدا لانتيت بو نقن جوغد الله أو حل كوب جبا جوغد لانتيت بو نقن فهو الباقي وكباقي هان الآخر دمبه بلا نهاية يقول الآن يقول كلام هذا الآن والدليل العقلي دليل عقلي على بقائه باقي هانس ودليل لما قال في ثبت أسبنا لكونه أهانت تعالى قديما أيها مكي سبناتي نزيه وحا لازم أن يكون إنه أهاي باقيا باقي أيها أنت تندليل العقلي وإن سيربا وحالو إلا يوم باقي هانس قديم يولو إلا يوم مركز سجناء ألا إنه قديم هاي وحاس سجناتي إنه أهان إنه يهاي باقي وعين ثامن بنا وطن دليل كده فلو لم يكن هذو سنين كذلك سيأكله فلو لم يكن هذو سنين كذلك فاس لدل وحطوس لها الحدوث إيمان شهيد هذو سن ربي قديم أهين وحطوس مركز ربي إنه يمد مد مركز وحطوس إن ربي مد مد يهاي وحطوس حدونا قديم أهين وحود تسئن تسئن لها على صفات وحين تسئن لها على حدوث إيمان شهيسة كذلك سعدوس أهين قديم لدل وحود تسئن لها على حدوث إيمان شهيسة وقد تبت وحاسب ناري بالقدم هرين تنزله كالطهيران تسا عن ذلك كاس وكالطهيران يهي مركاسي حدوث كأه وكالطهيران يهي والدليل النقلي دليل عقله على بقائه بقانته دليل قوله تعالى ويبقى وحباقا وجه ربك رب ذات ديسا باقها مرق أماره مخلوق ودران ذو الجلال وإله صاحبك يو الإكرام إحسان صلان فلك إيا النعمين وصاحبك ووجه ربك وحاوية مكة ذات ربك قل يكرا وأكوك سكرا أفسره سيدنا أفسك عصا أو قيمة بضا المخالفة للحوادث سفال أسمارك تام سيفوين كان ولا ليال وان سنة سيحيننا ان سيفوين كان هذا انه كده حجرنا وحان انبدا اقريه كتبتا حتى وحان هيا كتاب يهودية كتاب دينتو ده وعربي كو قرانون اقريه انبدا كو انجيل كو قران انجيل وعربي كو قران انبدا اقريه انتا انه سواتق سنة هيو انتا انه سواتق رمبر سنة هاي هذا دشو وان كوي يريكرا انبدا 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 باسمه واتق سنة ووحي منحرفات توراد منحرفات هاي ما كان ساسو أغري فرق ذا عالم ككجستور دنا كتاب القرآن يا كلي صفات كان هذا إنه كل حجرنا أم با كل اللي بقرن لي وحاوي هذا صفات أنا ينوب اللوني وصفات أوقع ترتبلا إياه ذا أي وحداني هذا لبلا صفة لبلا صفة أوقع ترتبلا ولا بلا صفات مخالفة للحوادث طبعا طبعا قلوب بعد حبة قوس بحدا طبعا كا قلوب هذا إسكال على السو oo inta dusha ka qabta aad iska qowrto 12 ka qodob rabbi qadirnimadiisa iyo ilmayna ku darin saarta horeysay mayna ku darin shay ibtidaa kuma galayo hadda mukhalafatu wasifar ugu khatarsan way sifadana reerkan aynu naga reerkeenuhu sifada ay ku qarimeen waa iyada iyo wahdaniyada waa labada wahdaniyadina way ku kala xageen oo waxaan shirki ahayn ba waxaan shirki iyo waxaan ka dhahayn hayaan tanna way ka taaway ku kala xageen tanna way ka gaabiyeen tan way ka gaabiyeeno shay oo tashbiihaad ah oo rabbi markaasi een mukhalafadi ka soo horjeeda iyay aamineen oo dhahayn sifaat kaasule sifaat waxay u leeyihiin maxay ka soo horjeeda mukhalafadi ka soo horjeeda oo mushaadahay wada noqon kulli marka tan way ka gaabiyeen tanziiheedi taana way ku kala xageen labadaas ka haysta reerkan intaas waa labada idan kolka sifadan 12 keeda ta ugu daran weeyaan oo كل معتزلة هذا تراهذو هذا تراه المجسمين هذا تراهذو أبو مسبيه هذا تراهذو رافض داري قواري تخبرن كات كل سفر يكون قرر من واتن طبعا كامل وين يرين دون إن شاء الله طبعا كواحد تشل قبل كرو مخالفته وكدوني ليس للحوادث
وحيالايوغو يمو كغا دوميا كغا دوميا ومعناه معناها معناه دون waxaa way انه الله تعالى قدوس وعلاقه قشي وامد اد او طاهرا عن التشبيه والتمثيل مخلوق اكي يا لمدنمه كو ادغ طاهرا وي تنزه وقطاهر راضي عن مشابهه خلقه خلق ليس اكيد سو كطاهر راضي فكل ما في كله سوى الله الله كسوهره فطيرا وحا لغو أبوري على النقص للنئي والحدوث إما شو أحد وحا الله كسوهر وحا لغو أبوري إلا نساء أبوري وحا كسوهر على النقص إني ونقص هاي إيوه حدوث إما شو إيوه والتغير إسبدل إيوه والزوار الزولت إسبدل باكو إما وحا الله هاي نوردن ومركاسي ملايكتا إسبدل باكو إما ومحيث بيان وكون إن لو تشوغ معنا يو إن لو تشوغ وكون بري أرورتي هذا دوان مغربي قيبات مت هذا عاو إن لو تشوغ يانو أرورتي ويتغيان أرورتي ويتغيان هو أسواد وماريو أرورتي إيمان تغير يزوال باقود عسمات خبا ميل بي آدان خلو يسواد آدان خلو يسيك عان هذا الله كأبن سبحانه وتعالى عرش يجوغ يو هذا إن كان نسكي ستبو إسنا سجمع دا حتى ينون نانو أسايا مراتي سبيد بينو خد أسأل يا ملائكتي مغربتي إنه إيمانا يي أرورتي إنه قتل يي وأنا أرورتي إيمانا يين مغربتي نتل يي إسكوبيت بان كادمي أو المخالفة مجيكتين وأنسو رأينا اللي يي وأنسو درنا اللي يي ملائكتي إسكوبيت بان كادمي والتغيب وحاقو إيمان دورسان إيو والزوال زوليت باقو إيمان والله الله تعالى ليس موه كمثله ذاتي سوكله كمثله صفتي سوكله شيء وحبا فهو ربي تقدس وحل مده مجره تقدس وطهر راري عن ذلك تعسو كذا راري مخلوق وأكيد أه وأكيد أن لو شيء ديو واسف الوذاب وإنه شيء مخلوق قصف الوذابه أو صف مخلوق ليه هاي الله نوليه هاي لا تهو متى فقد تقدس وكذا راري عن ذلك كله دمانتي فهو ربي تعالى سري ليس موه بجوهر شيء جوهر موه شيء جوهر حتى كل كله ليه هاي جوهرتي أن الله ليس جسم نوع الكون نلغمه ولا هذا وحالو ودا وا وحده تله او موقده او دنبه هذا لو ودا جسم iyo jirmi iyo jawa isku la darada jawhar ma aho jawhartu waa shay buuxiyaha farag meel maran gacantay hadda soo meel badan ma buuxinin oo madanta ka hore abuu hadda halka fadhido meel marnay dad buuxis soo maho saas loo wada waa shay meel maran farag maran ka buuxiyo weeyaan laysa ma jawhar marka yaftaqiru ubahan ila mahall jawhar ma ubahan shay jawhartu meel joogu baahan yahay meel u fadhiyo ama taagnaado ama socdo ama saxiixdo oo ya faraq maran u buuxiyo waa ku hadbi kan waliba meel maran bu buuxiyay wala bi arad moho shay imaadoho yaqumu ququma bi ghayrihi qay ququma arad wasifo wasifada uu sheega jawhartu ku sifaysan yahay shay kasta oo muqaal ho faraq meel ka buuxiyay ama uu dhaqdhaqaaqaya ama uu xasilan yahay waa mid ama uu shanqaraya ama uu aamusan yahay mid buuleeyay ama uu wada jooga ama ku isaga lamid ho ka kale waxa ka kale joogjooga baa la heli bi xarf marka sifay maaba amuhu oo yaqoon ku qumaysa bi gairi gairki wala huwa isagu macna macnana ma ho wa markaas rabbi subhanahu wa ta'ala yutasawwaru lagu sawiraysto filadhaani fahanada lagu dhaxsawiraysto rabbi ma ho shay aan daata lahayn oo xaqiiqo lahayn oo mustaxbu laga sawiraysto xiyaali ah sida lagu sheego hindidaas oo kale meelo badan iyo qolad buudiyada la yiraahdo ma aha wala huwa isagu macna ma ho yutasawwaru lagu sawiraysto filadhaani fahanada lagu sawiraysto ma aha allah subhanahu wa ta'ala wala sura surana ma ho sura samaysana ma ho inaga sura samaysana xayawaanka midowdo sura gaar u leeyahay tudraku la haleelayo bil afsaal aragada sura suraysan oo indhaha iyo aragada lagu qaban karayo imnagu ma aha adduunka kan joogna wayan wa ta'ala wa shay'un wa shay la kala ashiya ashaba kalamu macnaha wa shay walu dhig karayo quraanka ku soo aroray wa shaydu sifatu al-mukhalafa marka ilahi ka duniisa sifadeedu tanfi waxay anfin aan ilahi alla waxay ka anfin ta'ala khasa'is al-hudus imaanshaha waxa ku khaaska oo dhan bay ka anfin maslaxa fur imaanshaha waxa khaaska ku oo dhan bay ka anfin wasimaatiha calaamadeeday ka anfin oo aha ugu bilaabada koow tobanki xaalada ugu bilaabada min jurmiya jurminimo jurminimo waxay waxa weeye waa jirshay jurmihu waa shay yimid iyo walaazimaha jurmiga waxa laazima
ولازمها أنا وحوي عنده التحجز مال أضني جرم نمو وح لازمنا وامل أضني تعاسو رب سبحانه وتعالى كأنفوي هاي وي كأنفلي سفر مخالفة أه كأنفلي كود هرت جرم نمو والعربية إما بنمو أو شيء سفاها أو أن ذات قار الحين بوي تانوي كأنفلي ولازمها محل لازمة واللازم كده وحوي القيام وقمت بالغير الوقم شيء سفوه أبو قار ما استعكيه شيء داتام بكم سنت هاي دق دقاقة أما الدقاقة لا أنت حاصل هذا لا شنقلة أما شنقلة أنت ما رحلة مستعجية ذاتا يكمل قلنا بالخبر لازمها مكة لازم كده عرض ميل وحوي القيام بالغير وأين شيء غير قمته رب التعنت هذا الله سعه والكلية كلية وحويا تانوي كأنفلي وكلية وحلا وضع ولازمها لازم كذنا الكور وين وكثرة الأجزاء إن ربي أجزاء بدن بك كورن يهي إنك أجزاء بدن كورن إنك يا أجزاء بدن كورن مرحيو كمهيو لغهيو كل جيم بدي بقصد بقول سديتن لحد كي أبنو تري وجزء لسوا حلا سوا كان يديك يجلب يحسيات يح ما كسام إيو والكلية أولوديو كثرة الأجزاء جزء ربنا تاسك أنفدي صدح لا تاجنتها ولازمها لازم تدنا الكبر وويني والجزئية جزئية كأنفلي مخالفة راسو ربو هي كأنفلي جزئين ما واتي أي وقلان سبعة الأورنجين البعضية كلنا معها بعضنا معها ليش أورنجين وين كل ما هذا وكل يدا بعض ما هذا وجزئية والجزئية أو مركزي لوجي الجزئية ما أنت قلة الأجزاء جزئية بكوينها لوجي ولازمها لازم تدنا وعسغر وعيره جرمية عرضية كلية جزئية هي قبل والجهوية جهة جريت هي كان في ذلك ربي ربي وحي كان في ذلك جهة جريت والجهوية وحواس تلمبر كواسي ونسبة إلى القول وحالهم نسبية هذا الأول برجها إلى جهة جانبه إماذا ياشا جهة جره ربك سبحانه وتعالى إماذا ياشا قنبو أبوري ليلي جهة جره لمده كره جهة جره كهر بو جره جره مركب محي حديك هلي ملايك تو قربه دقنت هاي سموين كي دقنت وقربه ولا دقنت هاي حدان ربنا قربه دقنت هاي ده هنو مخالفة اوه استفاد المخالفة اوه ليس كمثل الشيء اوه اي بقى ادر برنا وان جمعتني وان جمعتني والجهوية كان في ذي ربي وحي كان في ذي جهة جريت بل تري وانا ترسانك على سعودة ولازمها لازم كيدونا جهة محال لازمة المقابلة إن ورنا رهنو وإنك القابشة أم ونسوى القابشة الغضوة وأحد جهجي رايو ولا قابلة وكفر أما هو إنك القابلة ومن سوى القابلة والجسمية كأن في ذي جسمينية كأن في ذي مخالفة للحوادث جسمينية كأن في ذي ورب جنس جسم بليه بكأن في ذي ولازمها إنسو كان لازم كيدونا جسمنا محال لازم التركيب وإسا صار صارك وشيء جسمه وشيء لسه كان كان إنه ميقن نوع بينك قوانه هو لسه رب سكو كان حرحري سكو كان حرحري ورميقي تاجن تاي لح يا ل وأرنو ويدين إن شاء الله وماش وخطر تبرم بين ذنبي جرمية عرضية كلية جزئية جهوية جسمية واللح أفر باكودم أفر تكو كان كاجي داري ليسو أفر تي تبرم بين غير رواي كو كان كاجي داري مدة كلام ماشى كلامك وكيله ماشى وحوي زمانية ورب سبحانه وتعالى وحي كأن في ذي إنه الزمان مر أو وقت قصة عضو أو قبل رضعه أو أبريه أو سنضوج له أو سنضوج دماله أما دقيقة قصة عضو إنك أنت صبينا مرتين.